هو بي وفا چئبو نه ننڍڙي ٻار کي، عشق جي ڪهڙي خبر هن يار کي، بي وفا چئبو نه ننڍڙي ٻار کي، عشق جي ڪهڙي خبر هن يار کي. هين اڄ ته منهنجو پاڻيء جو وارو آ نه، هيء سڀاڳي ڪيڏانهن وئي؟ سڀاڳي! او سڀاڳي! جي چيائين. مان سڏ پيو هڪڙو ڪيومئي سڏ، ٻيو سڏ ڪيومئي، ستي پئينء ڇا؟ ها، ننڊ وٺي وئي تڏهن ٻڌڻ ۾ نه آيو، وري ٻڌم سڏ نه تنهنجو پوء هلي آيم. ها هاڻي چئون هاڻي هيئن ڪر، مان وڃان پيو ڄڻ منهنجو پاڻيء جو وارو. پوء اڃا نه ويو هئين ويٺو هئين کٽ تي؟ مان وڃان ٿو پر پويان گهر جي پارت ٿئي. چريا ڀيڻا، مان آخر زال ڪنهن جي آن؟ بابا، بابا، منهنجي ۽ ٻيو ڪنهن جي آهين؟ پوء؟ مان وڃان ٿو پاڻيء جي واري تي ۽ دروازو پنهنجو ڏئي ڇڏجان. ها، بلڪل بند هوندو. اي ٺيڪ آ نه بابا. صحيح، زال منهنجي آ ڀلڙي، پاڻهي گهر جي پارت آ، پر دروازو ڏئي ڇڏجان، يادگيرو ڪجان. نه نه، مان دروازو بند ئي ڪيان. ٺيڪ آ، ٺيڪ آ. الائي وري ڪير آ در تي. هليو آ هليو آ در کليو پيو آ. هيڏانهن هيڏانهن وڃي ڀاڳان هيڏانهن بيٺي آن. چيڪ پيو ڪيان متان ڪا پوليس وليس به آئي هجي. نه نه تنهنجي لاء پوليس چريا ويا. گفٽ کڻي آيو تنهنجي لاء. ڇا بالٽي؟ بالٽي. ڇو؟ تنهنجي لاء کڻي آيو وينجهڻ ۾ تڪليف آ نه. نڀاڳا بڻا هي بالٽي منهنجي لاء گفٽ کڻي آيو آهين. چري اهو ته پئي کڻي ڪٿان آيو آهان؟ ڪٿان کڻي آيو آهين؟ مسيت مان. ائي مسيت مان؟ پوء ڇا؟ شرم نٿو اچي؟ خدا جي در تان چوري ڪبي آ ڇا؟ ڏين ٿا ڪنهن ته بوٽ کوايا. اها به ڳالهه آهي. ها. ڇا ٿو چئين نڀاڳا رڳو پيو کلين. پئي ٿو چڪر آئين. اڄ ڀلا ڪاڏي ويو آ تو نڀاڳو مڙس؟ پاڻيء جي واري تي ويو آ. چڱو ٿيو. ڇو؟ مزو ڪيون. ڇا جو؟ عشق جو. عشق ته آهي. آهي نه؟ ها. ڊڄان ٿو متان ڪا گڙٻڙ ڪري ويٺي هجين. نه نه ڪجهه به ڪونهي. چريا ڀيڻا مون تي اعتبار نه اٿئي؟ تو تي اعتبار آهي، پاڙي وارن تي ناهي. ڇو؟ تون پنهنجي مڙس کي ڇڏ نه. ڇڏينديمانس. ڪڏهن؟ سهڻو ڪو مون کي ملي نه. هم، سهڻو مان آهيان، مون کان به اوندهه ٿي ويندي دماغ کان وئي آ. سچي ٻڌاء. مان آهيان سهڻو. تون سهڻو آهين؟ تو پنهنجو منهن ڏٺو آ؟ ڄڻ پالڪ ۾ ٻلو ويٺو آ. هي سهڻو آ. ٽيسٽي؟ نه. ۽ تو مڙس ڏٺو ڄڻ ڍڪي مينهن ٻني تي بيٺي آ. ان کي ڏٺو اٿئي؟ چئي سچي ڏو. پر اچي نه. مون کي سوچڻ ڏي. پوء توکي مان ٻڌائيندس. جلدي جلدي ٽيم ٻڌاء متان مون تو مڙس تي اچي نه توکي مان ٻڌاء. ڪونه ايندو. پري موڪليو ٿو مانس. ها تنهنجي ڪري. ڇا کائيندينء؟ جيڪو کارائين. نه پئسا تنهنجا گهرائيندس مان. پئسا منهنجا؟ ڇو؟ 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 عاشق خرچ ڪندا آهن. عاشق خرچ ڪندا آهن. مون وٽ ڪونهن کي اڌارا ڪونه ڏيندي آهيان. ڇو ڏينهن اڌارا پئسا؟ توکي شرم نٿو اچي؟ اوڌر به عشق ٿو ڪرين. ڪنا ڪنهن جاء جا. ڪني هوندينء تون. تون ۽ ڪنو. مهرباني. مون کي ته منهنجو مڙس اچي ويو. تو جو جو پتي پنهنجي تي ويو آ. مون ان ڀاڳي کي پري موڪليو. گنگو. بابا مون کي سوچڻ ته ڏي. سوچ پوء اهو وڏو ڏائڻ آ مون کي ڪري چئيندو منا. سولو ناهي منهنجا سهڻا. ٿورو سائيڊ تي ته رک، گرمي آ نه ڏاڍي. اچي پيو نڀاڳا. اي ٻڌ ته سهي. ماٺ ڪرو. هليو آ هليو آ در کليو پيو آ. تنهنجون واٽڙون نهاريا او يار سڄڻ اڱڻ ٻوهاريا. سڀاڳي مان ته گهر اڪيلو ڇڏي ويس، پوء وري هي ڇا هتي رکيو اٿئي هن کٽ جي اڳيان، هي ڇا آهي؟ اهو جي تنهنجي ڪڪڙي ڪونهي؟ ها. وئي پاڙي وارن وٽ. اڇا. پوء پاڙي وارا چون پيا اسان هن کي ڪهنداسين. هين؟ مون چيو چريا ته ناهيو، هي منهنجي مڙس جي ڪڪڙ آ، مون کي مڙس ماري. نه پر اها ڪڪڙ ته وئي هلي پوء هتي ڪيئن آئي؟ پوء اها بابا جي ڏني نه. واقعي خدا منهنجي ڪڪڙ آ. پوء نڀاڳا سڃاڻي به نٿو پنهنجي ڪڪڙ کي. آهي سي واهه جي ڪڪڙ. هي ڏسو ذرو ديدار ڪينس. هي ڇا آهي؟ اڳي ته ائين ڪانه هاڻي بغو بغو ڪري ٿي وڃي. اصل ۾ اهو بيڊن تي آ نه تڏهن. اڇا اڇا بيڊن تي آ. ماشاءالله ماشاءالله. ٿورو هي وري ڪڪڙ ڪهڙي آ جو ماڻهوء جو آواز ڏئي ڪڍي. نه نه پاڙي مان آواز ٿو اچي. اڇا اڇا ڏسان منهنجي ڪڪڙ کي. هاء ڇا ٿي؟ ڪڙ ڪڙ. بس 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 هاء هاء منهنجي ڪڪڙ ڏاڍي ڀلي آ. هن مان هٿ ڪڍان بابا تنهنجو پاڻي ٿي ويو پاڻي ٿي ويو. بس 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 بس. هي گاريون پيو ڏي الا ڇا ڪڪڙ هڪ گاري به ڏيندي آ ڇا؟ نه پاڙي وارن مان آواز ٿو اچي ڪڪڙ ڪيئن گاريون ڏيندي ڀلا؟ اڇا ٻاهر گهمي ڦري آئي آ ته صفا اصل لچڪي پئي ڏس ته سهي. هيڏانهن هوڏانهن به ٿي ڏسون ته وري ديدار ڪيونس. اهو وري ڪهڙو ٻولي پئي ڪري ڇا آهي؟ ڇڏيس ويچاري ويٺي هجي تو هيڏانهن. نه ٿورو ديدار ڪيونس ۽ منهنجي دل ٿي چئي ته هاڻ کڻي پاڻ هيل عضو ئي ڪانه ڪئي ته کڻي ڪهونس ڀلا اهو اڌ دل ڪري ڇا ٿي؟ ناراض ٿي ٿئي ڪهڻ جي ڳالهه ٿو ڪرين تڏهن هن کي بابا ڪوهي ڪڪڙ ڪڪڙ کي ڪوهي پاڻ عضو ئي ڪيون نه. چريو ائين آ مان ڪڪڙ نه ڪهڻ ڏينديمئي. مان ڪو توسان سڄ. هي ته قسم وڌي امان جي. نه نه. امان جا قسم وڌي ايمان سان. ڪڪڙ. ها چئي پئي مان ته ٻڌو به وڌيڪ لائق پر ڪڪڙ. ڀاڳا تون چريو ٿي ويو آهين. نه نه چريو ڪونه آهيان. ڏسو ٿا ڪڪڙ کي ديدار ته ڪيونس. هين. نه نه. ڇڏي ڇڏي. چئي ڇا پئي؟ نه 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 نه. ڇڏيس پنهنجي ڌن ۾ ويٺي آ. نه نه ڪو مسئلو ڪونهي ڪڪڙ جو ديدار ضرور ڪبو نه. ڀلي ڪڪڙ آ پنهنجي. نه نه. ها ها ڪڪڙ ڪو مسئلو ڪونهي. نه نه نه. نه ڪڪڙ آ ڪو مسئلو ڪونهي ڪڪڙ کي ڇڏبو نه. ڏس هاڻ ته مان قابو ڪياس ڏس ته ڪيئن ٿو قابو ڪياس. وري هي ڪير آ؟ الائي ڪير آ؟ ڪير آ اوئي؟ هي تو جو ڪڪڙ آ، هي ڪڪڙ ڪٿان آئي؟ نه مون ته ڪڪڙ ويهاري. ها سائين تون هي ڪڪڙ ويهاري ٿي ها نه؟ ڀائو ڀائو. اٿي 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 ٿي پرائي گهر مان اٿي. هاڻي نه ڪوڏ هتان مغز ۾ اٿي. اي توهان گهر آيا؟ نه ٻيو تنهنجو گهر آ ڇا؟ يار ها. دعا لڳي پئي آ. هتي تون ڇو آيو آهين؟ مان چيو ته اي توهان گهر آيا؟ بابا اسان جو گهر آهي اسان پرائي گهرن ۾ آيو ڇا پيو ڪرين؟ ڀاڳي خوش آهين؟ ها ني ڀاڳا هتي ڇا پيو ڪرين؟ تو چيو نه هتان بالٽي کڻي آ کڻي آيو آهيان اسٽيل جي ڪڏهن ڪڏهن مون چيو وئي ڪوڙ ٿو هڻئي. اري ڪوڙ اسان جي گهر ۾ تون آيو ڇو آهين؟ بالٽي کڻي آيو آهيان. بالٽي کڻي آيو مار ٿو کائين هل نڪر. داٻا ڪي گلو جي نڀاڳا. داٻا منهنجي گهر ۾ اچي مون کي وري داٻا ٿو ڪرين. چيو توهان جي گهر پوء اسان جي پاڙي ۾ ڪونهي ڇا؟ هل چئو هل تان نڪر نڪر. نڪر نڪر. نڪر هل. وڏو ائين ناسون نچر ٺو ڇا نه آهيان. ٺو ڇا ٿو مان تان ڪودري ٺهيل ٿو سهي. هل چريا چريا اسان جي ڳچيء ۾ تون به هن کي ڏسي رڳو نه. چيو. مان ڇا ڪيانس؟ مان ڇا ڪيانس؟ نالو نه ٿڪ جو نچر نه ڪجن ڇوڪري کي ٻڌي جو موت ڇا ٿيو سي؟ لال منهنجي نموني ڀائي. لال تنهنجي آ ته هٿ نه عزت سان چئه وڃ هلي. چئون هاڻي ته هل هل هل. ٻيو ڪنهن کي چئين؟ الله سائين کي ڪيوش. مان به الله سائين سان ڳالهائيندو ئي آ. اوڪي باء باء. هل چئون هاڻي هل هل هلڻ جي ڪر. جاني جاني ڪنهن مليو وري ايندو مين. اري. توکي چئي ويو. مون کي چئي ويو. پر تو هي. ڇا مسئلو ڪوئي مونکي سمجهائي نه. نه نه مون کي خبر ئي نه هئي. مون ته ڪڪڙ تنهنجي پياري هن باغ والا جي. ها ها مون ته ڪڪڙ هاڻ توکي مائٽن ۾ ڇڏيو ٿا بس ڳالهه ئي ختم ٿي. هو ٿي ڪري هي جلي مت هي هي ٿي ڪري رڳو. وڃي هن باغ وڃي هن مائٽن ۾ وٺي هن طلاق. اوء او منهنجي راڻي الله آء گهوڙا ري مري آيو. مونکي زال ڇڏي.